اتنا مہربان کیوں ہے؟ طارق محمود قادری صاحب، ہک سرائیکی جتھے لیہ دی ہے، ہک سرائیکی جھنگ دی ٻولی ہے، ہک سرائیکی ملتان دی ٻولی ہے، ہک سرائیکی کوٹ تے گھوٹ۔ جیڑھا پہنچے ٻولے سبحان اللہ، بسم اللہ۔ تے تہاݙی چپ ہے تاں تہوں سرائیکستان صوبہ نہیں بݨدا، بسم اللہ۔ ذرا اچی سبحان اللہ لاؤ۔ کوٹ تے گھوٹ، خواجہ غلام فرید سئیں، مظفر گڑھ لوگ کہتے ہیں سنی، بریلوی اللہ کا ذکر نہیں کرتے، حمد سے آغاز نہیں کرتے۔ میں نے کہا، آ سݨ، سنی ہوندا او ہے جیڑھا اللہ دی الف توں گھن کے ولی دی یا تک سب دا ذکر کرے، سنی آہدے۔ کوٹ تے گھوٹ، خواجہ غلام فرید سئیں فرمیندے، آہدے ہک ہے۔ کوئی ڳالھ نہیں، سبحان اللہ والا ہی ہک ہے حالی تک، بسم اللہ۔ ذرا ہتھ چاؤ، بسم اللہ، میں ایرا بدلݨا چاہندا، بسم اللہ۔ آہدے ہک ہے، ہک ہے۔ جیندا ہتھ سلامت ہے، ہتھ چاوے۔ کوٹ تے گھوٹ فرمیندے، آہدے ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے، ہک دے ہر ہر جا ݙیرے۔ او کیا اچ ہے، کیا جھک ہے، ٻولو نا ہک۔ میرا پریوار ٻولے بسم اللہ، آہدے ہک ہے، ہک ہے۔ ایہا میرے نال رل کے پڑھو چا۔ اے اہل تشیع بھرا پڑھن حیدر حیدر، اساں وی نوکر ہیں، تساں وی پڑھو چا، ہک ہے۔ ہتھ چاؤ بسم اللہ۔ اڳلے سال تک اے جملے یاد رہسن۔ کیمرہ مین کیمرہ گھما، جیڑھا رب دے ناں تے ہتھ نہ چاوے، میکوں ہتھ تاں وکھا۔ آہدے ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے، ہک دے ہر ہر جا ݙیرے، کیا اچ ہے، کیا جھک ہے، ہک ہے ظاہر، ہک ہے باطن، باقی سب کجھ بلیک ہے۔ ٻولو نا وت، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے، مقناطیس دے لوہے وانگوں اوں ڈھول دی چھک ہے۔ ٻولو ہک۔ مقناطیس دے لوہے وانگوں اوں ڈھول دی چھک ہے۔ ہک ہے، ہک ہے۔ لوگ آہدے، سنی بریلوی ہک کوں ݙو آہدے، اللہ رسول کوں ملا ݙیندے۔ او میں کہیا کملیا جھلا نہ بݨ، سݨ۔ کوٹ تے گھوٹ فرمیندے، آہدے مقناطیس دے لوہے وانگوں اوں ڈھول دی چھک ہے۔ او جیڑھا ہک کوں ݙو آکھے، کافر تے مشرک ہے۔ ایہا تاں میرے نال رل کے چا پڑھو، آہدے ہک ہے۔ ہک واری سارا مجمع ہتھ چاوے، بسم اللہ۔ ہتھ چاؤ سارے، بسم اللہ۔ اکھاں بند کر کے رل کے پڑھو چا، آکھو ہک ہے۔ اچی آواز نال، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے۔ اے قیصر محمود صاحب کہنے۔ تساں ہی وے۔ اڄ لوگ دعوے کریندے، آہدن اساں تیرے یار ہیں، اساں تیرے سڄݨ ہیں، اساں تیرے ٻیلی ہیں۔ مونڈھے نال مونڈھا لا کے کھڑوندن۔ قبلہ اوکھا وقت آوے نا، پچھوں مڑ کے ݙیکھو، کوئی نظر نہیں آندا۔ نہیں ٻولے تساں، پتہ نہیں میں کتھاں پڑھدا کھڑاں، بسم اللہ۔ اڄ ایویں مڑ کے ݙیکھو، پچھوں کوئی نظر نہیں آندا بابا جی۔ او دور چلے ڳئن۔ آہدن اساں تیرے کیتے جان حاضر۔ اوکھا ویلا آوے، اوکھے ویلے اچ کوئی نال نہیں کھڑوندا۔ کوٹ تے گھوٹ نے آکھے، یار سنڄاݨݨ دا نسخہ ݙتے، میں او نسخہ پڑھ کے اپݨے موقف ول آ ڳیا۔ آہدے ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے، ہک ہے ظاہر، ہک ہے باطن، باقی سب کجھ بلیک ہے۔ مقناطیس دے لوہے وانگوں اوں ڈھول دی چھک ہے، جیڑھا ہک کوں ݙو آکھے، کافر تے مشرک ہے۔ یار، یار فرید سنڄاݨݨ خاطر، یار فرید سنڄاݨݨ خاطر، اے نسخہ ہک ٹک ہے۔ جیوو، جیوو، بسم اللہ۔ یار فرید سنڄاݨݨ خاطر، یار فرید سنڄاݨݨ خاطر، اے نسخہ ہک ٹک ہے۔ ٻولو نا، ہک۔ اچھا، جیڑھا آئے نا قیصر محمود کوں راضی کرݨ، میری ڳالھ ایندے نال نہیں، نہ ہی اوں بندے نال ہے جیڑھا ایکوں منہ ݙکھاوݨ آئے۔ میری ڳالھ اوندے نال ہے جیڑھا مدینے والے نوں منہ وکھاوݨ آئے۔ بسم اللہ۔ ہاں جی، کیا بات ہے، کیا بات ہے۔ سلامت رہو بابا جی، تہاݙی محبتاں کوں سلام ہے۔ بسم اللہ، میں سوہݨے جیہا کلام پیش کرݨا چاہندا۔ میں چاہندا اڄ دی محفل اساں حضور دی بارگاہ اچ ایویں نذرانہ چا پیش کروں۔ حضرت جی، محفل اچ آوݨ دا مقصد ہوندے، محفل اچ آوݨ دا مقصد ہے۔ اڄ اسٹیجاں توں روحانیت ختم تھی ڳئی، نہ او پڑھݨ والے، نہ او سݨݨ والے۔ سمجھو میرے ول بابا جی، چٹی سفید داڑھی والے بزرگ بیٹھے ہو، اور جنہاں دے سر تے دستار ہے، مینوں سلام ہے تہاݙا، تہانوں میرا سلام ہے۔ کوشش کیتا کرو، محفل وچ آؤ، باوضو ہو کے آؤ، سر ڈھک کے آؤ۔ میں ایسا ذکر کرنا چاہنا۔ اڄ محفل وچ لوگ آندے، یار مولوی آیا، کمال کر ڳیا ہا، او نعت خوان وی کمال کر ݙتا ہا، او فلاݨے نے کمال کر ݙتا ہا، او نقیب وی گزارا کر ڳیا، ایویں ٹوٹے بٹ کے گزارا تھی ڳیا ہا۔ اب کہیں کوں چاول نہ ملسن، او یار میکوں چاول نہیں ملے، کوئی آکھسی نمک پھکا ہا، کوئی آکھسی میکوں بوٹی نہیں ملی، کوئی آکھسی میکوں روٹی نہیں ملی۔ محفل چ آوݨ دا ایہ مقصد ہے؟ نہیں۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، اساں سئیاں تہاݙے نوکر ہیں، اساں اپݨی توفیق دے مطابق تہاݙی محفل سجا کے بیٹھے ہیں۔ سوہݨیا کرم نوازی فرماؤ نا، اڄ اپݨا دیدار عطا فرماؤ۔ وت مل کے ذرا ہتھ بلند کر کے، کیمرہ مین کیمرہ گھما بس، ہتھ چا کے مل کے پڑھسو، سانوں کوجھی ویکھ نہ چھݙ۔ سانوں کوجھی ویکھ نہ چھݙ وے سوہݨیا۔ یا اللہ، اے جتنے ہتھ بلند ہیں، اے ہتھ کعبے دی دیواراں نال۔ توں سوہݨیا دے ہتھ لڄ وے، توں سوہݨیا دے ہتھ لڄ۔